اے ڈگدا نہیں جائے گا؟ نہیں، نہیں ڈگدا، اے صحیح۔ لو ویرے، 30 روپے۔ سئیں دوواں دے 20 منگے نے ویرے میں۔ السلام علیکم جناب سر، کیسے ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ امید کریسوں ساݙے سارے یار دوست احباب تندرست ہوسن۔ اڄ دی ماشاءاللہ خوبصورت جئی لائیو اساں کر گھدی ہے جوائن، تے جلدی جلدی ساݙے نال رلسو۔ ماشاءاللہ خوبصورت جئی لائیو تے بھرا اپݨا سلیم، پاک ویلیج لائف دے پیارے پیارے نظارے۔ وعلیکم السلام استاد محترم، سئیں بسم اللہ جی، welcome تھی ڳیا تہاکوں، تساں ساݙی لائیو جوائن کیتی ٻیٹھے وے۔ تے اساں ماشاءاللہ لائیو دے اڄ سئیں کیا بندے ٻیٹھے ہاسے تے اتھائیں لائیو آ ڳئے ہیں۔ وسیم بھائی welcome تھی ڳیا تہاکوں بھی۔ خوبصورت جئی لائیو دے، پاک ویلیج لائف دے پیارے پیارے نظارے۔ باقی سارے کوں خوش آمدید تھی ڳیا ڈھیر سارا۔ تے ایویں ول سنگت کسٹمر آ ڳئے، انہاں کوں وی لنگھاوݨا پئے ڳئے۔ تے باقی خوبصورت جئی لائیو جوائن کرݨ دا welcome تھی ڳیا تہاکوں اپݨے سارے بھراواں سڄݨاں کوں، جتنے وی ساکوں لائیو تے جوائن کریندے پئن۔ تے ساکوں ایویں کمال محبتاں ݙیسو آندے، لائیو ساݙی جوائن کریسو آندے۔ جی بالکل جی بالکل جی، ماشاءاللہ استاد جی ٻیٹھے ہیں اتھے سئیں، ایویں دعا ݙتی کرو تے اللہ پاک ساکوں کامیاب کرے، تہاݙیاں دعاواں دا صدقہ تے ساݙی کامیابی۔ تے سئیں ماشاءاللہ سئیں، شکر الحمدللہ، سب ٹھیک ٹھاک، اللہ پاک دا احسان جی۔ تساں سݨاؤ، سب خیریت ہے نا جی؟ بس ایویں سنگت کمال ݙیسو آسو، محبتاں ساݙے نال رہسو، اپݨے قیمتی ٹائم وچوں بھرا سپیشل پرسن کوں ݙیسو وقت خوبصورت جیہاں۔ ہیلو ہائے جی، ہو ڳیا بھائی جان۔ تے ایویں کمال محبتاں جوائن کریسو آندے ساکوں، تے نال سئیں جڑسو آندے خوبصورت جئی لائیو دے۔ سرائیکی لائیو تے سرائیکی آواز۔ تے ماشاءاللہ اساں اپݨے کیبن دے کھوکھے تے ٻہہ کے جوائن کیتی ٻیٹھے ہیں۔ تے ہݨ تساں ݙیسو اپݨیاں محبتاں قیمتی، خاص طور تے جوائن کریسو ساکوں۔ جی بھائی جی، ہیلو ہو ڳیا جی۔ باقی سارے ایویں جوائن کریسو آندے، کمال محبتاں اپݨیاں ݙیسو آندے۔ جی شہزاد صاحب جی، بس ایویں ݙیسو محبتاں کمال۔ تے ایویں سنگت ساتھ جوائن کریسی آندی، ساکوں لائک، شیئر، فالو کریسی آندے۔ Welcome جی، ایویں جوائن کریندے آؤ سنگت، نال جڑسو آندے اپݨی پیاری جی لائیو دے، پاک ولیج لائیو دے پیارے پیارے نظارے۔ اپݨا بھرا سپیشل سلیم کھوکھے آلا، ایس جی ایس جی۔ ہائے جی بھائی جی۔ ہائے جی بھائی، کیڈر بھائی، لوکیشن۔ بس ٹھیک ہے بھائی جان، جو وی ہے، چھکی آؤ کم کوں، بس ایویں محبتاں ݙیسو، نال جوائن کریندے آسو تے رہسو ساݙے نال نال۔ اپݨے سرائیکی نظارے، اوکے جی۔ اپݨے سرائیکی نظارے تے خوبصورت جئے پاک ولیج لائیو دی پیاری جئی آواز۔ وعلیکم السلام بھائی کھوکھے والے۔ جی بھائی سلیم کھوکھے والے، لو you تھی ڳیا ڈھیر سارا۔ تے باقی سنگت ایویں جوائن کریسو، ساکوں ݙیسو محبتاں۔ سنگت ساتھ کوں وی نال لاؤ ساݙے پاک ولیج لائیو دے پیارے نظاریاں تے۔ جی، جی آیاں دی خیر ہووے سائیں، کمال محبتاں تہاݙیاں اپݨیاں۔ ساݙا شور تھوڑا جیہا برداشت کرے، کیونکہ لوکیشن ساݙی چینج ہوندی ہے، اساں نویں لوکیشن تے ٻہہ کے لائیو چلینے۔ پہلے اساں روم وچ ٻہہ کے کریندے ہاسے سرناٹے وچ، تے ہݨ اساں ماشاءاللہ اپݨے کھوکھے تے ٻہہ کے لائیو چلیندے پئے ہیں۔ اتھاں تھوڑے موٹر سائیکلاں دا شور وغیرہ ہوندے، او تساں برداشت کرے، ناراض نہ تھیوے، کیونکہ تہاݙا قیمتی ٹائم تے قیمتی آواز ہے بابا جی۔ مہربانی تہاݙی تہہ دل توں، شکریہ۔ جی میرے پیارے بھائی جی، خوش آمدید تھی ڳیا ڈھیر سارا۔ کمال محبتاں سنگت تہاݙیاں۔ ویور ایویں ݙیسو محبتاں اپݨیاں نال نال۔ تے ساکوں جوائن کریندے آؤ، جتنی وی سنگت ساتھ ٻیٹھی ہے لائیو دے، لائیو جیڑھے ٻیٹھن نا، ساکوں جوائن کرن۔ ساݙے اپݨے پیارے نظارے سرائیکی، اپݨے قیمتی سمے نال ساکوں ݙیسو قیمتی سماں۔ جی برو، ہارڈ ہو ڳیا، welcome تھی ڳیا تہاکوں ڈھیر سارا ساݙی لائیو دے، خوش آمدید۔ اوکے بھائی۔ ہائے جی میرے پیارے بھائی، ہائے تھی ڳیا، ہائے ٹو تھی ڳیا۔ خوش آمدید تھی ڳیا ساݙی سرائیکی آواز تے، سرائیکی لائیو تے سرائیکی ٻولی۔ سنگت کمال محبتاں ݙیسو، جڑسو آندے نال نال ساݙی لائیو دے۔ شہزاد چھکیا کم کوں۔ خوبصورت سرائیکی نظارے ساݙے اپݨے پیارے پیارے۔ باقی لائیو تے ساݙے ولاگ وی ݙٹھے کرو، ماشاءاللہ تہاکوں ولاگ وی سرائیکی ݙیکھݨ کوں ملسن۔ ماشاءاللہ چسدار ولاگ تے وی آئی پی ولاگ خوبصورت جے۔ خوبصورت آواز سرائیکی تے میں آہداں کہ ساݙے سرائیکی دے نظام ہی اپݨے اپݨے، سنگت ول چس نہ آوے تے مزے ہی واپس۔ نہیں برو نہیں، نیندر نہیں آ رہی۔ تے بس ایویں لائیو جوائن کیتی ٻیٹھے سے، نیندر کتھوں آ سڳدی ہے؟ نیندر اتنی ساکھڑی آسی۔ اللہ پاک کامیاب کریسی، ول سمسوں سکون دیاں نیندراں تے۔ حالی فی الحال نہیں نیندر آ رہی۔ باقی کمال محبتاں ݙیندے آؤ ویور، چلے آؤ، جڑے آؤ نال نال۔ کیڑھی ڳالھ ہو ڳئی ہے ساݙے توں تے تساں ساکوں ڈاؤن کر ڳئے وے؟ جوائن کرو نا یارا، کدے چلے ڳئے وے؟ تلے اتنے کیوں کر ݙتے وے؟ تہاݙا حق بݨدا ہے جہاز، لائیو ساݙی کوں نا شیئر کیتا کرو۔ لائیو ساݙی کوں شیئر نہیں وے کریندے سنگت ساتھ۔ تہاݙی محبتاں دی بابا ضرورت ہے۔ تساں ساکوں ایویں نال، کیونکہ جوائن کریسو تاں محبتاں ݙیسو ساکوں۔ میسج سائیں اتوں لنگھ ڳئے، سمجھ نہیں آیا کیا آکھیا وے۔ اوکے جی پیارے بھائی، شکریہ جوائن کریندے پئے وے تاں۔ جتنی نویں سنگت ساتھ ساکوں جوائن کریندی آندی ہے، welcome تھی ویسی تہاکوں سارے کوں ڈھیر سارا۔ ساݙی خوبصورت جئی سرائیکی لائیو دے، سرائیکی لائیو تے خوبصورت آواز پاک ولیج لائیو دی۔ ہائے جی بھائی جی، ہائے ہو ڳیا۔ یارا، اے محمد بشیر ہے کہ محمد کاشی ہے یا کاشف ہے؟ باقی انشاءاللہ لکھی پئن، ماشاءاللہ سائیں، مہربانی، تساں انشاءاللہ لکھی پئے وے تے کمال محبتاں تہاݙیاں۔ ایویں ساݙے نال ٹائم ݙیسو تے تھوڑی جئی لائیو جوائن کیتی رکھسو ساݙی۔ اساں آنے ہونے ماشاءاللہ 7 توں لا کے 7:30 دے اندر اندر۔ ساکوں ٹائم ݙتا کرو اپݨا قیمتی وقت وچوں۔ یا محمد کاشی ہے، یا محمد کاشف ہے، یا محمد جو بھی ہے، انشاءاللہ لکھی پئن، سر اکھیں تے، welcome تھی ڳیا تہاکوں ڈھیر سارا۔ ہائے جی، ہیلو، ہائے جی، I am fine, welcome جی میری جان، جی آیاں دی خیر ہووے۔ سرائیکی برائے رلی ملی اردو مکس کر ویندا رہندے، ناراض نہ تھئے کرو، سمجھے کرو۔ وعلیکم السلام۔ چھکی آؤ سنگت، چھکی آؤ، کمال محبتاں ݙیسو۔ یارا جوائن کرو، ساݙی لائیو جوائن کیتی آؤ نا، شیئر کرو نا یار۔ باس جی، کیڑھی ڳل ہو ڳئی ہے؟ تے باقی لو you ہو ڳیا، میسج ایویں خوبصورت جیہا سینڈ کریسو آندے، جوائن کریسو آندے ساکوں خوبصورت جیہے سرائیکی لائیو کوں، تے باقی تہاݙیاں کمال محبتاں تھیسن وینیاں بابا جی۔ اوکے جی، اوکے میری جان، چھکی آؤ کم کوں۔ رہسو خوبصورت جئی لائیو دے نال نال تھوڑی دیر واسطے۔ باقی تہاݙا پیار تھی ویسی ساݙے نال نال تھوڑی دیر دی دوری تے اپݨا بھرا سلیم کھوکھے آلا۔ Welcome بھائی جان، welcome, خوش آمدید تھی ڳیا سئیں۔ حال ٹھیک ٹھاک ہے جی، اللہ پاک دا کرم جی۔ تہاݙیاں دعاواں تے ساݙا حال ماشاءاللہ ٹھیک رہسی۔ ہائے، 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 بھائی جی، ہائے۔ اذان آ رہی ہے ماشاءاللہ۔ تیرا نیٹ چلدے؟ نیٹ سم والی باقی ہے، صرف بس نیٹ والا بݨاوݨے، واٹس ایپ بݨاوݨے۔ اوکے برو، اوکے ہو ڳیا، اوکے، خوش آمدید ہو ڳیا۔ Welcome جی، خوش آمدید۔ اذان آندی پئی یار، معذرت یار، میں اذان سݨدا پیا ہاں۔ اللہ۔ خوش آمدید تھی ڳیا ساری سنگت ساتھ کوں جی، کمال محبتاں، لو you to ہو ڳیا سارے بھراواں، ساڳے سڄݨ ٻیلی جیڑھے ساکوں جوائن کریندے آندن۔ ایویں اپݨیاں کمال محبتاں ݙیسو، جوائن کریسو، آندے راہسو ساݙے نال نال۔ تھم سینڈ کریسو اپݨا خوبصورت جیہاں اور پیارے جیہے کمنٹ تے پیارے جیہے لائیو جوائن کرݨ دا تہاکوں احسان مند بابا جی، شکریہ۔ HI ہائے جی۔ تھوڑا غلطی تھی ڳئی، چلو کوئی ڳالھ نہیں، باقی ݙیسو کمال محبتاں، نال نال جڑے رہو سارے۔ تے ساݙی سرائیکی لائیو تے سرائیکی سٹارنگ تے سرائیکی ماحول۔ یوٹیوب دے لائیو جی بھائی جان، لائیو ٻیٹھے ہیں تے اپݨی خوبصورت جئی سرائیکی آواز تے مٹھڑی ٻولی۔ راہسو ساݙے نال نال سرائیکی لائیو تے سرائیکی آواز۔ کیوں، کے ڳالھ ہو ڳئی ہے بھائی جان؟ کے سینڈ کیتا ہے؟ کیا انٹرنیٹ سلو ہے؟ بھائی جان کیا آکھ سڳدے ہیں، اے دنیا داری دا مسئلہ ہے۔ اے پورے ملک وچ انٹرنیٹ خراب ہے تے میں تہاݙا اپݨا ماڑا بھرا کے کر سڳداں؟ باقی اپݨیاں خوبصورت جیہاں ݙیسو کمال محبتاں ساݙے یوٹیوب چینل تے اپݨے پاک ویلیج لائیو دے سرائیکی نظارے تے بھائی جان خوش آمدید تھی ویسی تہاکوں ساریاں کوں۔ جوائن کریسو آندے اپݨیاں محبتاں۔ اوکے جی۔ لو you, love you to ہو ڳیا بھائی جان۔ بھائی جان، میں اے کے ݙیکھدا پیاں، ویلا منڈا 10 یوٹیوب پروموشن۔ میݙی جان، میں کہیں the promotion کریندا، میں ملنگ جیہاں بندہ، میں ساریاں the promotion ایویں کر لینا، ٻیا ݙسو۔ تے باقی تہاݙی کمال محبتاں ہن۔ ویلا منڈا 10 آ ڳئے ساݙے چینل تے، تے میں آکھیا سئیں کیا بات ہے۔ سئیں، ویلا منڈا 10 کوݨ ہے؟ میں خوش آمدید تھی ڳئے انہاں کوں، تساں ساݙی لائیو جوائن کیتی ہے، اوکے کر، پہلا میسج ہے تہاݙا اوکے دا۔ والا آہدے سئیں یوٹیوب the promotion. او میݙا بھائی، میں ملنگ جیہا بندہ، آپاں ساریاں the free promotion کرنی ہے۔ جدوں مولا ݙیوݨ نہ تھکسی تے آپاں پروموشناں کیا کرنی ہے؟ جیڑھا سڄݨ ساتھ ٻیلی سنگت ملسی، پروموشن ہی پروموشن ہوسی۔ تے باقی welcome تھی ڳئے ساݙی خوبصورت جئی سرائیکی آواز دی دنیا تے پیاری جئی لائیو دے۔ ایویں جوائن کریسو، اپݨیاں ݙیسو کمال محبتاں ڈھیر ساریاں۔ راہسو ساݙے نال نال، ساکوں سکپ نہیں کرݨا، سکپ کریسو تاں ناراضگی آسی، ناراض نہ تھئے کرو، اساں وی نہیں ناراض تھیندے تہاݙے توں، اور تساں وی ساکوں سکپ نہ کیتا کرو۔ بابا میں تہاݙے کیتے تھوڑا تھوڑا جیہا ٹائم قیمتی گھنے ہیں، ایں قیمتی ٹائم دے نال نال ساݙے نال تساں رہ کرو بس۔ اساݙا اتنی دیر اے کم تھی ویسی تے تساں ساݙے تے راضی تھی ویسو۔ تساں ساݙے نال ٹائم گزارا ہویا ضائع کینا ونڄݨ ݙیسو۔ جی بھائی جان جی، ساݙی لائیو کوں ایویں راکٹ بݨا ݙیو۔ جس ٹائم تساں ایویں ساݙی لائیو کوں شیئرنگ تے گھن ویسو نا، تے جوائن کریسن ساݙے سڄݨ ٻیلی ساتھ سنگت، تے تہاݙیاں کمال محبتاں رل ویسن۔ 1 سٹار، یوٹیوب 1 سٹار۔ بھائی جان، ملنگ جیہے بندے ہیں، 1 سٹار کتھوں بݨ ڳئے ہیں؟ اوکے شہزاد صاحب، ماشاءاللہ، کمال محبتاں تہاݙیاں۔ کیتی آؤ جوائن، جوائن کیتی آؤ۔ شہزاد شہباز۔ کمال محبتاں، welcome برو، welcome, جی آیاں دی خیر ہووے۔ یارا، مینوں ہݨ اے نہیں پتا کہ تساں مینوں بائے بائے آہدے پئے وے کہ میݙے تے کوئی غصہ کڈھیندے پئے وے۔ ماڑا جیہا بندہ، ناراض نہیں تھیوݨا۔ بائے بائے میکوں چل ویسی تے تہاݙا ٻیا نہ چلسی، میں ماڑا ولا ہتھ جڑیساں، ناراض نہ تھیوے۔ کمال محبتاں سنگت، جڑسو آندے نال، ساتھ ݙیسو آندے ساݙا پیارا جیہا لائیو کوں۔ ویلا منڈا 10 صاحب، خوش آمدید تھی ڳئے سئیں۔ تساں ساݙی پاک ویلیج لائیو دے نظارے جوائن کیتی ٻیٹھے وے۔ میݙا بھرا جس ٹائم دل کرے آؤ، پروموشن فری۔ سڄݨ آون اکھیں ٹھرن۔ آپاں دیسے ملنگ جیہے بندے، اساں کیا پروموشن دے پیسے گھنݨے ہن۔ یا پتہ نہیں تساں ساݙا چینل پروموشن کرݨا چاہندے وے کہ پتہ نہیں تساں ساݙے کول کرویندے وے۔ اساں دیسے غریب نواز ہستیاں۔ باقی ویلا منڈا 10 صاحب، خوش آمدید تھی ڳئے، تساں ساݙی لائیو جوائن کیتی ہے، سرائیکی لائیو کوں۔ باقی ساری سنگت ساتھ کوں خوش آمدید تھی ڳئے، ڈھیر سارا ساݙی لائیو جوائن کیتی ٻیٹھے وے تاں سنگت خوش آمدید پاک ویلیج لائیو دے ساݙے اپݨے پیارے نظارے سرائیکی۔ دل دیاں گہرائیاں نال خوش آمدید آکھسوں، سڄݨ آون اکھیں ٹھرن۔ اے ہے ساݙی سرائیکی دنیا دی آواز تے مٹھڑی ٻولی۔ Love you to. Welcome برو جی، welcome, خوش آمدید۔ یارا، اے کیا بائے بائے ہے؟ یارا، ناراض ولا ماڑے بندے ایویں نہ کرے۔ باقی ساریاں کوں جی آیاں دی خیر ہووے۔ بھرا اپݨا سلیم کھوکھے آلا یوٹیوب چینل تے فیملی ممبر اپݨے، خوش آمدید تھی ڳیا تہاکوں ساریاں نوں پاک ویلیج لائیو دی آواز تے پیاری آواز۔ اچھا جی، سیرت خان طہٰ، خیر ہووے جی طہٰ صاحب۔ ویلا منڈا 10 صاحب، تہاݙی سمجھ نہیں آئی، کیا آکھیا وے؟ شہزاد صاحب، ہائے ہو ڳیا۔ خوش آمدید تھی ڳیا دل دیاں گہرائیاں توں ساریاں نوں۔ ویلا منڈا 10 صاحب، کیا میسج سینڈ کیتے وے، سمجھ نہیں آئی تہاݙی۔ باقی کمال محبتاں ݙیسو، جوائن کریسو آندے سارے اپݨے اپݨے بھرا سلیم کھوکھے والے سپیشل پرسن نوں۔ اے ساݙی سرائیکی آواز تے مٹھڑی ٻولی، سرائیکی پٹی، لو you to تے زندہ باد۔ نظارے اپݨے پیارے پیارے سرائیکی دے، خوبصورت آواز تے خوبصورت جئی زندگی۔ لائیو توں بعد ساݙے ولاگ انجوائے کرے، تہاکوں ولاگ میں آہداں چس نہ آون تے تہاکوں مزہ ہی واپس۔ دیس پردیس والے سڄݨ ساتھ، سڄݨ ٻیلی ساکوں دیس پردیس والے وی جوائن کیتے کرن ساݙی لائیو کوں۔ ساݙی لائیو والے جیڑھے پردیسی جوائن کریسن تاں میں آہداں چس آ ویسی ویور۔ باقی کمال محبتاں تھی ڳئین تہاݙیاں۔ ٻیٹھے ہیں کھوکھے تے روزی روٹی کریندے ٻیٹھے ہیں تے ویلیج لائف دے نظارے وی جوائن کرویندے پئے ہیں تہاکوں۔ ساری سنگت ساتھ کوں خوش آمدید تھی ڳئے ساݙے سرائیکی نظاریاں تے۔ بس سر، تھوڑا جیہا ٹائم رہ ڳئے، تہاݙا قیمتی سمے اساں ضائع کائنا تھیوݨ ݙیسوں۔ کمال محبتاں، ہائے ہو ڳیا پیارے بھائی، جوائن کرݨ دا مس you ہو ڳیا ڈھیر سارا۔ ایویں ساکوں جوائن کریسو آندے، اپݨیاں کمال محبتاں ݙیسو آندے۔ پاک ویلیج لائف دے پیارے پیارے نظارے۔ اے ہے سرائیکی دنیا دا بادشاہ سرائیکی۔ ہائے ہو ڳیا جی، ہائے۔ ویلکم، خوش آمدید سنگت، خوش آمدید۔ ساݙے سرائیکی نظارے پیارے پیارے۔ ویلکم جی، جی آیاں دی خیر ہووے سنگت، ویلکم جی ویلکم۔ پاک ویلیج لائف دے پیارے پیارے نظارے۔ مس you to ہو ڳیا جناب، جوائن کیتی پئے وے تے کمال محبتاں تہاݙیاں۔ اے یوٹیوب دی دنیا بادشاہ سرائیکی۔ خوش آمدید پاک ویلیج لائف دے پیارے پیارے نظارے، مس you to. کریسو آندے جوائن، ایویں ݙیسو آندے محبتاں اپݨیاں پیاریاں پیاریاں۔ سر ماشاءاللہ، سارے ویور تہاکوں ویلکم کریندے پئن، ویلا منڈا 10 کوں خوش آمدید۔ میں آکھیا سائیں کمال محبتاں، لو you to ہو ڳیا۔ ویلا منڈا 10 سوہݨا، تیکوں ساری سنگت خوش آمدید آہدی پئی ہے۔ کمنٹ ڈیلیٹ کر ڳیا ویلا منڈا، اے زیادتی ہے تیری۔ ویلا منڈا 10 چھوڑی دا پئے۔ ویلا منڈا 10 چھوڑی پئے، خوش آمدید ہے تہاکوں۔ کمنٹ نہ ڈیلیٹ کرو اپݨے، اے معذرت خواہ نہ کرو ساکوں۔ ویلکم کاشف، کشیف ہے کہ یارا کیا ہے، میکوں سمجھ نہیں آندی پئی کیا ناں ہے۔ چلو ویلکم تھی ڳیا تہاکوں ڈھیر سارا کاشف صاحب، خوش آمدید۔ ویلا منڈا 10 صاحب آ ڳئے سائیں واپسی، کیا بات ہے۔ چلو سائیں ٹھیک ہے، ویلا منڈا 10 صاحب تہاݙا میسج آیا ہے لیکن ساکوں سمجھ نہیں آیا کمنٹ کیا سینڈ کیتے وے، او وی اتوں لنگھ ڳئے۔ چلو کوئی ڳالھ نہیں، بس ساݙی لائیو جوائن کیتے ٻیٹھے وے، احسان مند ہے بابا تہاݙے سرائیکی آواز دے، تساں ویلا منڈا سرائیکی صاحب تے خوش آمدید ہے تہاکوں ساری ساݙی پیار بھری لائیو دے۔ ویلا منڈا 10 صاحب، میرے کول نہ کوئی خاص کسٹمر آوݨے نہیں، اسے ڳالھوں مائیک میوٹ تے لاوݨا پئے ویندے۔ باقی کوئی مسئلہ کائنی میری جان، کیونکہ میرے کول ٻال چھوٹے چھوٹے کسٹمر آ ویندے، اسے ڳالھوں میوٹ لاوݨا پئے ویندے۔ باقی کوئی ٹینشن کائنی، باقی لو you to تھی ڳیا، میوٹ لاوݨ دا وی شوق کائنی نہ زیادہ۔ ارشد بھائی۔ اچھا چلو ماشاءاللہ، جو وی ہے welcome تھی ڳیا، خوش آمدید تھی ڳیا، تہاکوں ڈھیر سارا، لائیو ساݙی جوائن کیتی وے۔ جی میری جان، جی میری جان، سدھو موسے والا 295، اے اپݨا بھرا سلیم کھوکھے والا ہے۔ تے باقی ویلا منڈا صاحب، ایویں تساں جوائن کیتی پئے وے، ساکوں ٻیا کیا چاہیدے؟ تہاݙی کمال محبتاں ہن، ساݙی سرائیکی دے کمال محبتاں ہن۔ توں ݙیہدا کھڑیں؟ فریج کوں سارے ہتھ لائی کھڑا ہوسی، ٻاہر کھڑسی۔ ٻیا سنگت کمال محبتاں، جوائن کریسو آندو وی آئی پی جوائننگ دے وچ۔ لو you to تھی ڳیا تہاکوں ساریاں کوں۔ ویلا منڈا صاحب، کیوں گڈ نائٹ کریندے پئے وے؟ کیا تھی ڳئے تہاکوں اتنی جلدی؟ ساݙے نال تھوڑی لائیو جوائن کرو نا، محبتاں ݙیسو تاں اپݨیاں، کوئی ساݙے نال کم سدھا سارا تھیسی۔ باقی اتنی جلدی تاں ویلا منڈا نہیں سمدا نا، جتنی جلدی تساں سمݨ ویندے پئے وے۔ ہیں سئیں ویلا منڈا صاحب، کیوں کم چھکی آندے وے؟ نہ، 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 دیر ہے ہالی گڈ نائٹ کرݨ کوں تہاکوں۔ نہیں، نہیں ارشد بھائی، ابھی ہمارا چینل مونوٹائز نہیں ہوا، آپ ساتھ رہیں اور انشاءاللہ مونوٹائز ہو جائے گا۔ تے باقی ویلا منڈا صاحب، کیا ایݙی ایمرجنسی پئے ڳئی ہے؟ کیا نا میری جان ویلا منڈا، اتنی جلدی؟ توں سمدا ہی ہے، صبر کر۔ بھرا ہالی ٻیٹھے تھئے تے توں سمݨ ویندیں۔ کمال محبتاں تیریاں ساݙے نال۔ باقی ساری سنگت ساتھ خوش آمدید، سرائیکی ولیج لائف دے پیارے پیارے نظارے، اپݨے خوبصورت جئے کمنٹاں دی دھاڑ لا ݙو، برسات کر ݙو۔ شیخ وسیم صاحب، شہزاد صاحب، ساریاں کوں لو you to تھی ڳیا، جوائن کریسو آندے، اپݨیاں محبتاں ݙیسو آندے۔ تھوڑی دیر دی دوری تے اپݨا بھرا سلیم کھوکھے آلا۔ کرو ساݙی لائیو جوائن، ݙیو محبتاں۔ سنگت ساتھ ساݙے نال نال جڑسی آندی، welcome to تھی ویسی ساریاں کوں جیڑھے ساݙے سرائیکی نظاریاں تے۔ سرائیکی اتنا غصہ ویلا منڈا، ویلا منڈا غصہ کیا نہیں کریندا، تہاکوں ایں ڳالھ دا علم ہووݨا چاہیدا ہے، ہے نا؟ ہاں، او تاں ٹھڈے ذہن دا بندہ ہے۔ تے باقی تساں وی ویلا منڈا صاحب غصہ نہ کرو، باقی رہسو ساݙے نال نال۔ ویلا منڈا میری جان، کھل میری جان، کھلسیں تاں تیݙی جان بݨسی۔ ول مس you وی کریندا پئیں، کمال محبتاں۔ اوکے۔ ویلا منڈا 10، ویلا منڈا 10 نا، اوکے بھائی نا، ٻہہ ساݙے نال ٻہہ۔ ساݙے نال ٻہہ، ساݙے نال کمال محبتاں رلا، اتھاں پتہ لڳے دنیا کوں ویلا منڈا ساکوں جوائن کیتی پئے۔ چلو ایویں تکے اچ ہی سہی، دل تاں خوش تھیا پئے ساݙا وی تے نال ساݙے ویوراں دا وی کہ ویلا منڈا جوائن کیتی ٻیٹھے سلیم کھوکھے والے نظارے پاک ویلیج لائیو دے۔ کمال محبتاں سنگت، جڑسو آندے نال نال بھرا اپݨا سپیشل پرسن سلیم کھوکھے والا۔ خوش آمدید پیارے بھائی، ویلکم کریندے پئے وے دا جی آیاں دی خیر ہووے ساݙے پاک ویلیج لائیو دے اپݨے سرائیکی آواز دے سرائیکی نظاریاں تے۔ خوش آمدید تھی ڳئے تہاکوں ساریاں کوں ڈھیر سارا خوبصورت جے لائیو نال۔ کریندے ہو جوائن، کریندے ہو جوائن۔ ویور تھوڑی جئی دیر ٻیا ساݙے نال ٹائم ݙیسو، اپݨا قیمتی سمے تے قیمتی وقت۔ پاکستان دا نیٹ ورک بڑا سلو ہے تے چلو کوئی ڳالھ نہیں، مجبوری ہے، کیا آکھ سڳدے ہیں۔ اللہ وارث ہے، جوائن کریسو آندے، ساکوں محبتاں ݙیسو آندے۔ سنگت کتھاں چلے ڳئے وے، جوائن کرو یارا، محبتاں ݙیو تھوڑی دیر ٻئیاں، ولا اساں تہاݙے کول اجازتاں گھنسوں، تساں ہݨے نال تھک ڳئے وے۔ خوبصورت جئی لائیو کوں جوائن کرو سرائیکی آواز تے۔ Welcome to برو، خوش آمدید ساݙے سرائیکی ویلیج لائیو دے سرائیکی نظارے۔ ٻاہر عوام گزردی پئی نا، ایں ڳالھوں شور شرابہ کریندی پئی۔ چلو بٹ کوئی ڳالھ نہیں، خوبصورت جئی آواز تے سرائیکی مٹھڑی ٻولی۔ جوائننگ، خوش آمدید پاک ویلیج لائیو دے نظارے۔ ارشد بھائی، سمجھ نہیں آئی، شہر کا کیا نام ہے؟ ہمارے شہر کا کیا نام ہے؟ ہمارے شہر کا نام ہے کتا پور سادات۔ لیکن پتہ نہیں آپ نے یہی پوچھا یا کچھ اور پوچھا ہے، لیکن ہمارا گاؤں بھی ہے اور ہمارا کتا پور سادات شہر بھی ہے۔ خوبصورت نظارے، آپ ہمارے ولاگ دیکھو گے تو آپ کو اچھے لگیں گے۔ ارشد بھائی، یہی پوچھا ہے، کچھ اور پوچھا ہے؟ اور پوچھا ہے تو بتانا مجھے، میں بتا دیتا ہوں پھر آپ کو۔ ویلکم شہباز بھائی، خوش آمدید تھی ڳئے ساݙے پاک ویلیج لائیو دے پیارے پیارے نظاریاں تے۔ لنچ کرنے؟ نہیں بھائی، ابھی نہیں گئے، ہمارا کھانا آیا ہوا ہے، ہم انشاءاللہ لائیو جوائن کرنے کے بعد کریں گے اپنا کھانا۔ ویلکم ہو ڳیا میری ساری پیاری سنگت ساتھ کوں، خوش آمدید تھی ڳیا پاک ویلیج لائیو دے نظارے۔ اے سرائیکی آواز دی دنیا دا بادشاہ سرائیکی۔ باقی سارے ساݙی سنگت ساتھ ہے، ویلکم ساریاں کوں، ڈھیر سارا جی آیاں نوں۔ سب پاک ویلیج لائیو دے نظارے، خوش آمدید۔ جتنے وی ساݙی سنگت ساتھ نویں نویں جوائن کریندی آندی ہے، ویلکم تھی ویسی تہاکوں ساریاں کوں ڈھیر سارا۔ ساݙی سرائیکی آواز تے مٹھڑی ٻولی۔ جوائن کریسو آندے، اپݨا کمال محبتاں ݙیسو آندے ویلیج لائیو دے پیارے پیارے نظاریاں تے۔ ویلکم وسیم بھائی۔ ارشد بھائی، دکان ساݙی زمین تے ہے فی الحال، تے باقی ساݙے گاؤں دے وچ ہی ساݙی دکان ہے۔ ساݙا ماشاءاللہ اپݨا ہک چھوٹی جہی دکان ہے، خاص کوئی اتنی وݙی دکان نہیں۔ جی سئیں جی، کاشف بھائی، ویلا منڈا تہاݙا پیارا بھرا ہے۔ تے جی اکھیں دے سر اکھیں دے، سڄݨ استاد ہن ساݙے او، ماشاءاللہ سینئر ہن بڑے، اساں اتھ ہیں او اتھ ہن، ہائی لیول تے ہن او۔ انہاں نال ساݙا جوڑ ہے، انہاں نال ساݙا جوڑ کائنی۔ اساں آپ ملنگ جیہے بندے ہیں تے اساں اپݨی سائیڈ دے اتنے ک ہیں، او ماشاءاللہ اتنے ہن، او استاد ہن، وݙے سیلیبریٹ ہستی ہن۔ ویلا منڈا بابا کوئی چھوٹی ہستی تاں نہیں۔ باقی لو you to تھی ڳئے، ویلا منڈا ݙیہدے پئین تاں، ساݙی آواز سݨدے ہن تاں، ساݙی سرائیکی لائیو کوں جوائن کریندے ہن تاں، اساں انہاں کوں استاد ہی من سڳدے ہیں، باقی آکھاں کجھ نہیں آکھ سڳدے۔ باقی شہباز بھائی ویلکم تھی ڳئے ساݙے پاک ولیج لائیو دے نظاریاں تے۔ خوش آمدید تھی ڳئے تہاکوں ساریاں کوں ڈھیر سارا۔ جتنی سنگت ساتھ ساکوں نویں نویں جوائن کریندی پئی، ویلکم تھی ڳئے پاک ولیج لائیو دے۔ اے خوبصورت آواز سرائیکی دنیا دی، مٹھڑی ٻولی سرائیکی۔ جوائن کریسو، ݙیسو محبتاں اپݨیاں پیاریاں پیاریاں خوبصورت جے لائیو تے۔ ہائے ہو ڳیا بھائی جان، ہائے ٹو ہو ڳیا۔ جوائن کرݨ چ لیٹ تھی ڳئے بھائی جان، کتھاں رہ ڳئے ہاوے اڄ؟ 1224 آلیاں خوش آمدید تھی ڳیا۔ اے آر جی۔ لو یو ویلا منڈا، لو you to ویلا منڈا میری جان۔ سڄݨ آویں اکھیں ٹھرن سئیں، لو you to تھی ڳیا ویلے منڈے کیتے سئیں۔ خوش آمدید پاک ولیج لائیو دے پیارے پیارے نظاریاں تے بھائی جان، welcome برو نوں، welcome جی آیاں نوں۔ ارشد بھائی لو you to ہو ڳیا، خوش آمدید ساݙی سرائیکی آواز دی دنیا دے سرائیکی ولاگ۔ خوش آمدید وسیم بھائی، ویلکم تھی ڳیا ڈھیر سارا ساݙی سرائیکی دنیا۔ ساݙے سرائیکی ولاگ پیارے پیارے جوائن کیتے کرو، ݙٹھے کرو، تہاکوں چس آسن انشاءاللہ۔ تے باقی اپݨا خوبصورت جیہا ٹائم ہے وی آئی پی شہزاد، ساݙا ٹائم ہے 7 وڄے توں لا کے 7:30 دے اندر اندر بھرا سپیشل پرسن آ ویندا رہندے لائیو تے۔ اینکوں اپݨا قیمتی ٹائم وچوں ٹائم ݙتا کرو، تھوڑا بہتا جوائن کیتی کرو ساݙی لائیو۔ نہیں ارشد بھائی، مونوٹائز نہیں ہوا، ہمیں اتنے سال ہو گئے ہیں، محنت کر رہے ہیں، ابھی مونوٹائز نہیں ہوا۔ دعا کرو اللہ پاک ہمیں کامیاب کر دے، ہمارا مونوٹائز ہو جائے، ہماری محنت رنگ لائے۔ اچھا بھائی جان، میں ݙٹھے سئیں یوٹیوب دے ٹائم میکوں ڈھیر سارا تھی ڳئے، میں ٻیٹھا تھیا، باقی دعا تاں کرو تھوڑی جہیں۔ حالی وی ساݙا تھوڑا جیہا ٹائم ٻیا رہندا پئے، تے نال ساݙے رہسو تے ٹائم پورا تھیسی۔ Welcome جی پاک ولیج لائیو دے پیارے نظارے۔ سنگت ساتھ ساری جتنی نویں نویں آندی پئی، ساکوں جوائن کریندی آندی، انہاں سارے کوں سرائیکی کلچر دی خوش آمدید تھی ڳیا لائیو تے۔ کمال محبتاں بابا جی تہاݙیاں اپݨیاں۔ ویلکم بھائی جان، ہارٹ سینڈ کرݨ دا ڈھیر سارا، جی آیاں نوں تہانوں۔ ارشد بھائی مہربانی جی، بس دعا چاہیدی ہے تہاݙی، دعاواں دے صدقے کامیابی ݙیسی اللہ پاک۔ ماں پیو دیاں دعاواں، استاد دیاں دعاواں تے سڄݨ ساتھ نال ہوون تے انشاءاللہ کامیابی کامیاب ہے۔ ہائے جی ہائے، خیر ہووے جی تہاݙی ہائے دی۔ خوش آمدید پاک ولیج لائیو دے ساݙے اپݨے پیارے نظارے، خوبصورت جئی دنیا دے نال نال ساݙے سرائیکی نظارے۔ اپݨا بھرا سلیم تے کھوکھے آلا۔ کھوکھے تے ٻہہ کے لائیو جوائن کیتی ٻیٹھے ویور۔ سارے نال نال کمال محبتاں ݙیسو۔ لوکیشن نہیں، میری لوکیشن نہیں ہے بھائی جان۔ ارشد بھائی، اتھائیں اساں دنیا دے ہی ہیں۔ کتب پور سادات تے پاک ولیج لائف دے پیارے پیارے نظارے۔ ایہا کوئی ساݙی لوکیشن ہے۔ ولاگ دے وچ اساں حاضر ناظر ہونے بھائی جان۔ جس ٹائم دل کیتا کرو، ساݙا ولاگ ݙیکھ گھدا کرو، اساں تہاݙی لوکیشن دے سامݨے ہوسوں۔ لو you ہو ڳیا بھائی جان، خوش آمدید ساݙی سرائیکی دنیا دی آواز تے۔ ہائے برو ہائے، خوش آمدید، لائیو جوائن کیتی کافی ٹائم بعد سنگت۔ مہربانی سئیں، مہربانی۔ سنگت ساݙی کال آ ڳئی، اساں کال سݨݨ پئے ڳئے سے، معذرت۔ تے باقی ویلا منڈا 10، لو you to سئیں، میں آکھے سئیں سنگت لو you to ویلا منڈا 10 صاحب، میں کیا آکھے سئیں کوئی نہ، بٹ جو وی ہے ویلا منڈا 10 صاحب لو you to تھی ڳیا۔ باقی کمال محبتاں سنگت، تھوڑی جئی دیر ٻئی اساں نال ٹائم گزریسو اپݨا قیمتی سمے توں قیمتی وقت چوں۔ Welcome جی ویور جی، کسٹمر آ ڳئے تے عجیب جے کسٹمر، ایں ڳل ساکوں موبائل ہتھ اچ آوݨا پئے ڳیا ہئی۔ پتہ اوہو لڳے کہ ساݙی لائیو دے وچ ساݙا موبائل ہی ہتھوں چلا ونڄے۔ اللہ معاف کرے، توبہ نی جائے، برے وقت دا کوئی پتہ نہیں ہوندا۔ کیونکہ وچ کجھ بندے ایسے آ ویندن، ول موبائل چاوݨا پئے ویندا ہے۔ باقی ٻیا سݨاؤ، سب خیریت ہے سنگت؟ لو you ڈھیر سارا تھی ڳیا تہاکوں، خوش آمدید دل دیاں گہرائیاں توں۔ جتنی سنگت ساتھ ساکوں نویں نویں جوائن کیتی ہے، ساریاں دا تہہ دل توں اساں شکر گزار ہیں۔ تے ایویں کمال محبتاں اپݨیاں ݙتیاں کرو ساکوں سپیشل پرسن بھرا نوں، تے تہاݙا قیمتی وقت، قیمتی ٹائم ضائع کینا کریسوں۔ باقی اتنا کمنٹ آیا سئیں، جی آیاں دی خیر ہووے سئیں، welcome تھی ڳیا، تہاݙے کمنٹاں توں وی صدقے ونڄاں۔ تے جتنے وی ساݙی سنگت ساتھ آئی ہے، جوائن کیتی ہے ساکوں، انہاں دی مہربانی، احسان مند ہے بابا جی۔ باقی کوئی ساݙے کول غلطی کوتاہی تھئی ہووے تاں اساں معذرت کریسوں، کہیں دی دل آزاری تھئی ہووے تاں ول وی اساں معذرت کریسوں۔ اوکے میری جان، اوکے۔ باقی خوبصورت جے لائیو نال ساکوں آئی ݙیسو اجازتاں۔ ول اساں ملسوں تہاکوں کل صبح 7 وڄے توں لا، سوری، شام 7 وڄے توں لا کے 7:30 دے اندر اندر بھرا اپݨا پاک ولیج لائف دے نظاریاں تے جوائن کریسی تہاکوں اپݨا سلیم کھوکھے آلا۔ تساں ساکوں کریسو جوائن، ساکوں قیمتی وقتاں چوں قیمتی ٹائم ݙیسو اپݨا، ولا اساں سیلیبریٹ کریسوں تہاݙے نال سرائیکی لائف تے سرائیکی آواز۔ ایہی نظارے ہوسن ساݙے، ایہی محبت ہوسی، رہسو ساݙے نال نال۔ باقی ایویں ساݙے نال جڑے رہیا کرو، کمال محبتاں ݙتیاں کرو۔ Welcome جی، welcome جی، آیاں دی خیر ہووے۔ جوائن کریندے ہو، کریندے ہو سنگت، ایویں ولا ہک دفعہ ایویں جہاز بݨا ݙیو ساݙی اپݨی سرائیکی لائیو دے۔ بٹ کمنٹ دا ناں نہیں پڑھݨا آیا، باقی ٹھیک ہو ڳیا، ہائے ہو ڳیا جی۔ Welcome ساریاں سنگت ساتھ کوں ساݙی ڈھیر ساری لائیو جوائن کرݨ دا جی، خوش آمدید تھی ڳیا۔ باقی ساریاں کوں ساݙی ریکویسٹ ہے۔ Welcome جی، لو you ہو ڳیا جی، لو you. باقی لو you ٹھیک ہے، باقی خوش آمدید ٹھیک ہے ساݙی پاک ویلیج لائیو دے پیارے پیارے نظاریاں تے۔ ساکوں جتنے وی سنگت ساتھ ساکوں جوائن کریندے پئن، خوش آمدید تھی ویسی ساکوں سارے کوں ڈھیر سارا۔ شہزاد صاحب، کیا ریزن ہے؟ میں نے جی میوٹ لگایا ہوا تھا، آواز میری آ رہی تھی، پر پرلی سائیڈ پہ دوست آ گیا تھا، اس سے بات کرنے لگ گیا تھا، تو اسی لیے میری آواز نہیں آ رہی تھی، میں نے میوٹ لگا دیا تھا۔ باقی welcome to ہو ڳیا جی۔ یار، اے بھائی کون ہے یارا؟ جی آیاں دی خیر ہووے سئیں۔ محمد کاشف صاحب، مہربانی سئیں، welcome میرے بھائی وسیم نوں کردے پئے ہو تے ڈھیر سارا، جی آیاں نوں خیر ہووے۔ باقی کمال محبتاں تہاݙیاں ڈھیر ساریاں۔ Mute microphone. Okay جی، اوکے جی، thank you جی، جوائن کرݨ دا خوش آمدید تھی ڳیا سئیں۔ ماشاءاللہ جی وسیم بھائی، تے باقی خیر ہووے تہاݙی محبتاں دی، تساں ساݙے نال ٹائم گزارے وے۔ تھوڑا ٹائم ساکوں ٻیا ݙیسو۔ بس تے انشاءاللہ اساں تہاݙے کول سائیڈ تے تھی ویسوں، باقی جوائن کریسو آندے، ساکوں محبتاں ݙیسو آندے کمال۔ باقی اساں تے اینڈ کروں آسے، لیکن چلو کوئی ڳالھ نہیں، سنگت ساتھ ساݙے نال جڑن پئے ڳئی ہے۔ اساں ایں ڳال تھوڑا ٹائم ولا ودھا چھوڑا ہے۔ کوئی ڳالھ نہیں، کمال محبتاں تہاݙیاں۔ ساکوں ایویں جوائن کریندے ہو ساݙی سرائیکی لائیو کوں تے شیئر محبتاں کمال ݙیسو اپݨے پاک ویلیج لائیو دے پیارے پیارے نظاریاں کوں۔ وی آئی پی شہزاد صاحب، انتظار دیاں گھڑیاں ختم کرو تے پہنچسو ساݙے کول۔ جی آیاں دی خیر، ساݙے سرائیکی ولاگ، welcome برو، خوش آمدید۔ ماشاءاللہ جی، 10 جوان ساݙے، ساݙے سرائیکی جوان، ساݙے سرائیکی، ساݙی فوج ساݙی ماشاءاللہ جوائن کر رہی ہے ساݙے نال نال۔ اوکے جان، جے آئی۔ بٹ ٹھیک ہے یار، جو بھی ہے، اچھا ہے ماشاءاللہ۔ تے باقی کمال محبتاں تھی ڳئے ساکوں، جتنے بھی ساݙی سنگت ساتھ جوائن کریندی آندی ہے ساݙی سرائیکی لائیو کوں، تہہ دل دیاں گہرائیاں توں مہربانی بھائی جان، سنگت ساتھ تہاکوں مہربانی۔ نہیں یار، میں عینکاں شینکاں دا شوقین کائنی، میں عینکاں نہیں لا سڳدا۔ باقی تہاݙی کمال محبتاں تھی ڳئے، ساݙے نال نال جوائن کریسو آندے، محبتاں ݙیسو آندے اپݨیاں پیاریاں پیاریاں۔ تھوڑی دیر دے دوری دے اپݨا بھرا سلیم کھوکھے والا خوش آمدید تہاکوں ساریاں کوں دل دیاں گہرائیاں توں welcome برو۔ ساݙے مٹھڑی ٻولی سرائیکی تے ساݙے سارے یار سرائیکی ویور تے ساکوں ساݙے سارے سرائیکیاں کوں خوش آمدید تھی ڳئے ساݙی پاک ویلیج لائیو دے نظاریاں تے۔ باقی ٹرین آندی پئی ویور، لائن تے اندھارا ہے، تہاکوں ماحول ݙکھاواں ٹرین دا، لیکن چلو کوئی ڳالھ نہیں، ہے جو اندھارا، کیا آکھ سڳدے ہیں۔ Welcome to ہو ڳیا جی احمد بھائی، مہربانی احمد بھائی، تسی ساݙی لائیو جوائن کر لئی ہے، احسان ہے بابا تہاݙا وی۔ تے باقی خیر احمد بھائی، بہت شکریہ تسی آئے ہو ساݙی لائیو دے۔ ٹرین آ ڳئی ہے، ٹرین دا شور آ ڳیا ساݙے کول۔ نائس جی، نائس، نائس ٹو ہو ڳیا جی۔ خوش آمدید احمد بھائی، سب خیریت ہے نا؟ ٹرین والا ہارن ݙیندا ویندے۔ آہدا پئے بھائی جان لائیو تہاݙی the time چوکھا رہ ڳئے۔ بھائی جان بس ایویں ساݙی دعا کرو تے ساݙی لائیو the time complete تھیوے۔ بھائی جان بس تھوڑی دیر، تھوڑی دیر۔ ایویں کمال محبتاں ساݙے نال تساں اتنی ساریاں گزاریاں تے تھوڑی دیر ٻیا گزریسو۔ گڈ نائٹ نہ کرو حالی۔ چلو سئیں welcome تھی ڳئے تہاکوں ساریں کوں ڈھیر سارا۔ میں آہداں تساں چس چوا ݙتی سنگت۔ ایویں خوش آمدید تھی ڳئے تہاکوں ساݙی پاک ویلیج لائیو دی آواز نال۔ جوائن کیتا کرو، اپݨیاں محبتاں ݙتیاں کرو، خصوصی ٹائم کڈھ کے ساݙے نال رہیا کرو۔ تے اساں تہاکوں ایویں پیارے پیارے سرائیکی آواز دے سرائیکی نظارے سݨایا کرسوں۔ تے باقی ساݙا ولاگ وی ماشاءاللہ جوائن کیتا کرو، تہاکوں چس آسی ساݙے سرائیکی ولاگ دے۔ جتنی ساݙی سنگت ساتھ ساکوں نویں نے جوائن کیتے، انہاں دا ڈھیر سارا شکر گزار ہیں بابا۔ تے باقی ساکوں ایویں فالو وی کر چھوڑیسن تے تھم سینڈ کر چھوڑیسن لائک کر کے، تے ساݙے سرائیکی ولاگ ݙٹھے کرن۔ ڈھیر سارا لو you to تھی ویسی ساریاں نوں۔ جتنی وی ساݙی سنگت ساتھ ساکوں ماشاءاللہ جوائن کیتا ہے، جنہاں نہیں کیتا، ولا وی انہاں دے کول ریکویسٹ ہے ساکوں جوائن کیتا کرن۔ تے باقی ساریاں نوں ڈھیر سارا خوش آمدید ساݙی سرائیکی دنیا دی آواز تے سرائیکی لائیو دے۔ جی کاشف بھائی جی، کیا سینڈ کر دیا ہے آپ نے، مجھے نہیں سمجھ آئی۔ ہائے۔ کیسے ہوں آپ جی؟ ہم جی ٹھیک ہیں، بٹ تہاݙا میسج پورا صحیح طریقے نہیں آندا، شارٹ کٹ انگلش مریندے ٻیٹھے وے، سمجھ توں کم ٻاہر ہے۔ بٹ جو بھی ہے ٹھیک ہے، اچھا ہے، ماشاءاللہ۔ ساݙی لائیو جوائن کیتی ٻیٹھے، ساݙے واسطے ایہو کافی ہے۔ باقی کمال محبتاں تہاݙیاں ساکوں ڈھیر ساریاں۔ باقی کوئی زندگی بخیر رہ ڳئی، انشاءاللہ ملسوں کل ہک خوبصورت جئی لائیو نال۔ تے کوئی غلطی کوتاہی ہوسی تاں اساں دلوں معذرت کریسوں۔ باقی تہاکوں ساریں کوں لو you to تھی ڳیا، جنہاں ساکوں ماشاءاللہ اپݨا قیمتی ٹائم ݙتا ہے، قیمتی آواز ساݙے نال گزاری ہے، قیمتی لمحے گزارن۔ تے زندگی بخیر ول ملسوں اساں کل خوبصورت جئی لائیو نال ول انشاءاللہ۔ تے غلطی کوتاہی گھنسوں معذرت، سلیم کھوکھے والے نوں دیسو اجازتاں۔ اپݨے پیارے سرائیکی دنیا دی سرائیکی آواز، سرائیکی ولاگ۔ ساݙے ولاگ ݙیکھݨے نہ بھلے کرو، ساݙے ولاگ ساݙے انجوائے کیتے کرو۔ سرائیکی سرائیکی ماحول ہوندے، صاف ستھرا ہوندے، گھریلو ماحول، گھریلو ولاگ۔ پیارے جے لو you to تھی ڳیا، رہسو نال نال، ساکوں سکپ نہ کیتا کرو۔ اوکے ہو ڳیا جی وسیم بھائی، اوکے ہو ڳیا۔ جی ماشاءاللہ، آپ نے ہمیں جوائن کیا ہے، تہہ دل سے شکریہ وسیم بھائی، شکریہ آپ کا بھی۔ ہم جی ہیں جی ضلع لودھراں سے۔ یہ ٹھیک ہے، زیادہ نہیں بتاتے۔ ہم ضلع لودھراں سے ہیں جی۔ آپ کو خوش آمدید ہے، آپ کا ڈھیر سارا ہماری سرائیکی دنیا کی لائیو میں، پاک ولیج لائف کے پیارے نظاروں میں آپ نے ہمیں جوائن کیا، آپ کا احسان مند ہیں آپ، شکریہ ڈھیر سارا۔ ہمیں جوائن کیا کریں، قیمتی سمے نکال کے 7 بجے سے لے کے 7:30 کے اندر اندر ہم جوائن کر لیتے ہیں اپنی لائیو۔ بٹ آواز ساݙی سرائیکی ہے تے اساں اردو تہاݙے نال جڑی پئے ہیں، بٹ اساں ہیسے سرائیکی، سرائیکی ولاگ ہوندن تے ساݙے ماحول خوبصورت جیہے ہوندن۔ باقی ݙیسو اجازتاں، ول ملسوں خوبصورت جیہے ولاگ دے وچ تے خوبصورت جیہے لائیو دے وچ۔ اور زندگی بخیر، اللہ حافظ۔ باقی ساکوں لائک، فالو، سبسکرائب، فالو، شیئر کر چھوڑیسو، بیل آئیکن گھنٹی وی نال پریس کریسو۔ ݙیسو محبتاں، اللہ حافظ۔